ناظرين اوهان ڏسي رهيا آهيو H R G D news ۽ مان آهيان وزير اندڙ خبر شامل ڪيون ٿا قاضي احمد مان H R G D news جي reporter Mohib Junejo government higher secondary school Qazi Ahmed جي ستين ۽ اٺين ڪلاس شاگردن طرفان هڪ سنڌ هڪ ثقافت جي عنوان سان تقريب منعقد ڪئي وئي تقريب جي شروعات نعت رسول مقبول صلي الله عليه واٰله وسلم سان ڪئي وئي جڏهن ته سنڌي گيت جيئي سنڌ جيئي سنڌ وارا جيئن تي شاگردن رقص ڪري ٽيبلوز پيش ڪيا اور تقريب کي خطاب ڪندي استاد جان محمد ڪليار چيو ته پرنٽ توڙي اليڪٽرانڪس ميڊيا جي سڏ تي هڪ سنڌ ۽ هڪ ثقافت سڀ گڏجي ملهائي رهيا آهيون. سنڌ ۾ رهندڙ سڀ قومن سان تعلق رکندڙ اسان جا ڀائر آهن اهي به اسان سان گڏجي ثقافتي ڏهاڙو ڀرپور نموني سان ملهائي رهيا آهن. وڌيڪ خبرن ۽ اپڊيٽ لاء ڏسندا رهو H R G D O news.